Donc je vais créer un user control, ou là en français contrôle utilisateur. Donc contrôle utilisateur, c'est pas une page à exécuter باش تفهم يعني ماشي كتصاوب تكوديها باش تيكزيكوتيها باش تعيط لها في شي باج. C'est un composant. Donc je vais dire un nouveau élément. Donc peut-être غادي تبقاو تقلبوا ما تلقاوش هنا user control تبقى تقلب فين هو control اجي هنا كتب غير user cherchez بعدا اللي كيكومونس par user. Le voilà. waveform user control كي حنايا عندنا waveform. par contre الا مشينا للويندوز غتلقاو ويندوز فورم ويندوز فورم user control. باش الدليل بانه هو هذاك سي بوان اي اس سي اكس ماشي بوان اي سبيس بوان اي سي اكس. اوكي je fais ajouter. Donc regardez le code HTML ما فيش شي code HTML juste une balise qui bon même pas une balise déclaration de contrôle. نجيو للديزاين. alors في الديزاين عندك الحق خدم التول بوكس كامله. donc خدم بحال عادي. je vais faire l'exemple. par exemple je vais mettre un label, un bouton. Bon, un bouton on va le mettre ici. On va dire le contrôle X text box à bouton, un text box et enfin un bouton. Ok, supposons d'être code text box, vous avez fait code un autre connecté à la base de données ou je sais pas moi un travail à faire. Moi je vais faire juste label 1.text égale داكشي اللي درتي في التكست بوكس. اوكي point text. Bon, faisons un petit peu كذلك design. par exemple ici نقدروا نشوفوا le code اللي تجينيرا ما هي غير ما تجيناش شي حاجه جينا دي لابيل تكست بوكس. كان ممكن نديرهم في div ولا on peut faire une chose نقدروا نديروا panel باش نورغانيزيهم. je vais mettre un panel. البانل هو اللي نجلسي فيه هادشي باش تجي بلو باش البانل لحقاش بحال ان سورت دو ديف كي فا انغلوبي تو تا هو كيتبروغراما لو بانل عنده الكودات ديالو انسي سويت. مي نمشي لي بروبريتي ديالو بروبريتي نلقى بوكو دو شوز هنا. فوالا ميم لي زيفينمون. دونك جو في aller vers le style CSS class مثلا الا كان عندك CSS سينون juste ماشي هذا هو الهدف ديالنا هو السي اس اس دابا جوست غنديرو ان اكزومبل كوم سا. داكور اوكي اتوندي كونترول زد. علاش بوكوا il ما طلعش الفوق باسكو كاين دي باليز باراغراف كي لو بلوك ياك. اوكي enregistré. alors maintenant عندي تكست بوكس كان est-ce que je peux exécuter. عندها حتى معنات اكزيكوتي سي با اون باج كومبليت ياك. غادي تنسى هاد الايزر كونترول وسير باج وحده اخرى. داكور نمشي فيو سوليوشن اكسبلورر. فوالا اجوتي دونك بور اون باج بور بروغرامي اون باج ويب فورم من هنا بالزربه. مي هي الا بغيتي ويب فورم افيك كلكو شوز فو اونتري ويب فورم. اوكي donc voilà ma page. donc je fais quelque chose ici. bonjour ici. je mets ندير الفورمولارات ديالي مثلا ainsi de suite ياك. supposons قال لك une partie فيها لابيل وتكست بوكس وبوطون بحال هذاك ديال قبيل انا. d'accord je vais ajouter image par exemple une image pour l'occasion voir l'image propriété. mais les images خاصك تكون عندك في البروجي من الاحسن باش تعطيني ايماج ici. فوندي ايماج بيكتشر بوكس كاينه حتى بيكتشر بوكس جو بونس. ايماج بوردر ستيل يو ار ال ايماج يو ار ال كاين فين هي التصويره يون با. il faut ajouter des photos pour faire ça. d'accord. alors trouvage photo مثلا هاد الفوطو نيت. je vais la copier mettre dans un dossier si vous voulez n'importe شي dossier ديال les images. الا ما كانش واجد ما كاينش لا باس غيمشي نيشان
Ok, dire IMG ici. Paste. Ça fait l'image. Donc je vais aller bouton droit, propriété sur le composant image, image source. C'est pas image source, image URL, pardon, image URL, dossier image. Donc il y a quel chemin. D'accord. D'accord. C'est un petit peu ready too late, je pense. Ok. Ok, d'accord, s'il vous plaît. Alors on va utiliser l'user control. فين هو؟ لو فوالا هو هذا. دونك خاصك تجي تعيط له تحت ليماج، غتجي هنا ديزاين باردون ويب فورم، تجي السورس تعيط له هناك. بيان سامبلومون غادي نغليسي البلاصه فين بغيت نحطو هنا. جو في لي غليسي ايسي. فين هو؟ ايزر كونترول هذا معرف بهاد السميه نيت على باليز ديالو. فوالا ريغاردي شنو دار هنا. IC1 2.user control رانايت هايد. هذا اللي فيها قبل دو بون كيتسمى البريفيكس في الاكسامل. بريفيكس يعني بلاص ما يدير شي سميه طويله راه اختصرها في هذيك السميه IC1. بغينا نعرفوا شنو هي IC1 الفو شيرشي شنو معناتها. هاي تاغ بريفيكس IC1 هي سميتو كامله. واش واضح؟ اوكي بون نرجعوا للديزاين. ها هو il a été inséré dans la page. دابا نقدر نيكزيكوتي لا باج ديالك اللي راه خدامه زائد الايزر كونترول اللي مصاوب ديجا افون. اوكي تقدر دير كومبوزون فيه كريستال روبورت فين ما احتاجيتي تجرو في لي باج. دير كومبوزون فيه لوغين مود باس. شاك بلاصه بغيتي بلاصه فيها لوغين مود باس فيه تكليسي يمشي حتى بالستيل ديالو بالديزاين انسي سويت. فون ماكي هي سي لا باج ديالك درت فيها هادشي ولكن هذا جاني من ايزر كونترول. ايزر كونترول فيه الكود. با تيستي الكود. قلنا الا درت شي حاجه هنا وكليكيت على بوطون جو لوغي دون لابيل سا مارش. اسكو سي اوكي؟